غریب جیئیں کدی وسم ڳئی، کدی ٻال گھدی۔ ݙٹھا رنج جے کر انج تھی ٻیٹھا، ݙٹھا کھلدا تاں کر ڳال گھدی۔ رل ڳئے ہیں طارق جئیں ݙینہہ دے، سئیں مال دی لکڑ سنبھال گھدی۔ اے سب مقسوم دیاں ڳالھیں ہن، ملیا وار نہ سڳن منیجݨ لو۔ ہتھ لوہندے مر ڳن کنگݨ کیتے، کن سکدے ڳئن سیویجݨ لو۔ نت ڳل لڳ روندے رہ ڳئے ہن، اے وال بے حال ڳندھیجݨ لو۔ پچھ حال نہ طارق لاویں دا، آیا گھوٹ نہیں پرنیجݨ لو۔ جاوید شانی بھائی دی فرمائش تے گیت۔ واہ واہ۔ نانگیں دے نال پیارا، نانگیں دے نال پیارا، ہݨ تاں ݙنگیج ڳئے ہیں، اڄ ہوش آئے ٹکاݨے، ہائے ہائے لٹیج ڳئے ہیں، ہائے ہائے لٹیج ڳئے ہیں۔ تیݙی مونجھ سنبھوڑی منڈھ لا دی، دل نال دلیلاں لاتھیاں ہن۔ تیݙے راہ تے روندے لاتھے ہیں، تر اکھ دیاں جھیلاں لاتھیاں ہن۔ تیݙے درد جگر تے چاک کیتن، تھیاں ہاں کوں ویلاں لاتھیاں ہن۔ میݙے دل دی اسلم ݙاب اتے تیں نانگ گھیلاں لاتھیاں ہن۔ سنگتی وی آہدے رہ ڳئے، مشکی پلیندے پئے ہو، تساں آپ نال اپݨے دھوکے کریندے پئے ہو۔ کہیں دی منی نہ ہاسے، اڄ تاں مریج ڳئے ہیں، اڄ ہوش آئے ٹکاݨے، ہائے ہائے لٹیج ڳئے ہیں، ہائے ہائے لٹیج ڳئے ہیں۔ اے ݙوہڑا اپݨے انتہائی معزز دوست چوہدری محمد اکرم تھانیدار صاحب اور ڈاکٹر صفدر کھوسہ صاحب دی سپیشل فرمائش تے۔ پوہ گزرے اکھ دی بارش وچ، آئے ہاڑ تاں ڳالھے پتھریں وچ۔ ہاسے ٻال تاں گندلے پاتن سے، اساں ہوش سنبھالے پتھریں وچ۔ اساں پالین سنگتاں پتھریں دیاں، اساں جوبن ڈھالے پتھریں وچ۔ اساں ساجد ریشم زندگی کوں تیݙی ڳول اچ ڳالھے پتھریں وچ۔ جیکوں خون ݙے کے پالے، اوہ رت رویندا رہ ڳئے۔ وانگے قصائی دے ساݙی چمڑی چھلیندا رہ ڳئے۔ اساں آپ اپݨے پیریں بے وس ٹنگیج ڳئے ہیں، اڄ ہوش آئے ٹکاݨے، ہائے ہائے لٹیج ڳئے ہیں، ہائے ہائے لٹیج ڳئے ہیں۔ ٻہوں مہربانی سئیں محمد رمضان بے وس سئیں، اتنے سوہݨے گیت، اتنے سوہݨے ݙوہڑے سݨائن۔ کلام ہووے سئیں احمد خان طارق دا، آواز ہووے سئیں رمضان بے وس سئیں دی، سبحان اللہ۔ اور ساݙے ڈاکٹر صفدر سئیں وی کھوسہ ہن، سئیں احمد خان طارق سئیں وی کھوسہ ہن۔ اور انہاں واسطے سردار تے وݙیرے ذوالفقار خان کھوسہ ہوسن، لیکن اساݙے واسطے سردار سئیں احمد خان طارق ہن۔ اور او بھاویں ذوالفقار صاحب ہیں کن وݙے چار جگیردار ہی بݨ ونڄن، اوندے برابر نہیں تھی سڳدا۔ تے او دلیں دے بادشاہ ہن سئیں۔ تاں چوہدری محمد اکرم سئیں آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے، فقیریں دی جھوک اچ تشریف گھن آئن، اور خاص طور تے اساں ولا آکھیندے سے جو بھئی، تھیا فرید سہاڳ سوایا، مولا جھوک کوں آن وسایا، رانجھن میݙا میں گھر آیا، جئیں کارݨ دل ماندی ہے۔ اڄ ایں وسیب دے لوگ اساں سارے کٹھے سے، اساں اپݨے وسیب دی ڳالھ کریندے سے، وطن دی ڳالھ کریندے سے، پاکستان دی ڳالھ کریندے سے، اپݨے وسیب دی شناخت دی ڳالھ کریندے سے، اور اساں اپݨے وسیب دے نوجوانیں کوں، خاص طور تے آوݨ آلی نسل کوں بچاوݨا ہے ٹھڳو پیر کنوں، مکری ملاں کنوں، ظالم جگیردار کنوں۔ اور اساں ایں وسیب دے لوگ سارے ہک تھی کرہیں تے اپݨا صوبہ وی گھنݨا ہے، اختیار وی گھنݨا ہے، اور انشاءاللہ تعالیٰ او وقت پرے کینھی۔ اڄ اگر ساݙا صوبہ ہووے ہا تاں چوہدری اکرم صاحب ایس پی ہوون ہا، کیونکہ ترقیاں اتنے مقصد ہے کہ لیٹ ہن وݙے صوبے دی وجہ توں۔ تاں او وقت پرے کینھی، انشاءاللہ تعالیٰ جݙاں اساݙا صوبہ ہوسے اور اساں ایں وسیب دے لوگ کل وی ہک ہاسے، اڄ وی ہک ہیسے۔ ہک سرائیکی خطہ ایہو جیہا ہے جو اڄ تک اتھاں کوئی جھیڑا نہیں تھیا، کوئی لڑائی نہیں تھی کہ اے پنجابی ہے، اے سرائیکی ہے، مہاجر ہے، اے ہے، او ہے۔ جتھاں کراچی اچ ٻئے اساں ݙیکھدے ٻیٹھے سے، لیکن اے واحد پرامن خطہ ہے جو خواجہ سئیں فرمائے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، جیرھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ تاں ٻہوں وݙا کٹھ ہئی، کل احتجاجی مظاہرہ ہئی سئیں ملک جاوید چنڑ صاحب دی قیادت دے وچ، تے اے پرامن سلسلہ جاری ہے۔ انشاءاللہ تعالیٰ تساں اساں منزل تے پڄسوں۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل۔ رمضان بیوس سئیں، ساکوں دامان نہیں بھلدا اور دامان دی تہاݙا گھر نہیں بھلدا۔ شریف خان لشاری، تساں اساں کٹھے ہاسے تے ہݨ اتھاں سئیں شریف خان لشاری دی جھاہ تے وی شدت نال انتظار تھیندا پئے، انہاں دے بیٹے دے فون آندے پن۔ اساں ایں کٹھ توں بعد فارغ تھی تے آپ دے اعزاز دے وچ اتھاں کٹھ رکھیا ہویا ہے شریف خان لشاری، تے سارے دوست اتھیں ڄلسوں۔ رضوان قلندری سئیں، تہاݙی محبتیں دا شکریہ، سارے دوستیں دا شکریہ، ٻہوں مہربانی۔